جنا كم مدقاس خنت تسي إذا موبايل تليفون غي نخندي ساعات تأكل كم تنخ إياه تستوعب ده ما بزحتنا لك عنقو كنت نكلنا موبايلنا بمنخخ بناي خلق السوشيال ميدياتات بمرأي أو تيك توك زر أنا يو هيوت مسنا يوعنا بمود دار قاد القوت التفلا اللي حماقات زينة بمسمعن إنا معلتنا نجمره أزي كتر إن كلا خدمة أمورخي نجنقاتن مسنا خلقوت فكر هيوتن إخت ودادر زلخي إذا ما بزحتو أو سوشيال ميديا نرأي دما سوات مريض بوست زقوروه صبغ طراي مريض زقروه أمبر تتخكلنيا هيوتهم أيخونن زي بلاي مرد أدما أنحنا مستنا يخال إساب هيوت بموجود دار أنحنا دحريت زقرنا مسيلو يسمعنا نقوة تلعيل خلت تقوريا نقر دما نايملو معالتي صبغ معالتي نكتو علي توسنلو ساعتيو اندحر دقا نقوها خي بموبايل بسوشيال ميديا بإنستغرام بالتفلاليو بلاتفورمتات بمرأي تجمير خيو معالتخي صبغ أي خونن تنكر رادق أنستيو زفليالو دما كاو خالقوت استفلي أأمرو وي دما تفترو هالي وون زي خونسي اتي نقوهان بخامي خمز جمرقو سلازي فلتات رأيو لو معنتي كابز دس زيبل وعلاقي واتيخي دس زبل معالتي توعلو اللي معالتي تشعنته أبي واتخي كم لمدك تهزيهم كزقبو خناجرات أنا حفتقي كم تنايخل لك زي زرزر بلا كنجرك إياه أزوم تشعنت لمدسات تتكبر يوم من تلا خدمة معلت خطراي زي خونسي ملو هي تخون استستخاقله كقبر القيوم اتنام جمر عنتوي نام يتأمريو ماي هيوتي يكبهال نسمعينا مبزحتنا لك كم رقاسنا كنت انكلنا ننافق نجر انتهاليو مقبي طعم نجر مبلع ايو نجر جن اتسونتنا وشتاو اكلنا كابونا ديو كاو خالقوت لتفلالو طعمات مغبتات للمننا وي دما زدلو نجر انتداخاليو حنت صريت ماي برጭቆያ ሙሉእ ሌት ክንደቅስን ከለና ሰውነትና ምንም ፈሳሲ አይረኽብን ዘሎ ብውሕድ ኳስ 9 ሰዓታት እንተደቂስና ለ9 ሰዓታት ካብ ማይ ርሒቆ እዩ ዘሎ ሰውነትና ስለዚ ንጎ ክትስእን ከለኸ ድማ ደምኺ ዝረጋ እዩ ዝኸውን ሕፍስ ዝበለ እዩ ዝኸውን ኣካላትክ ድማ ድኻም እዩ ዝስምዓኪ ንጎ ተሲእኺ ማይ ምስታይ ድማ ኣብ ደምኺ ዘሎ ኦክሲጅን ስለዝውስኽ ንጎ ዝስምዓኪ ናይ እምሮ ጭንቀታትን ድኻምን ወዲያው እዩ ዘወግደልኺ እንተ ወሓደ እኳ ንጎ እንዳዕረፍኺ እንዳፈራረቕኺ ሓደ ሊትሮ ማይ ክትሰቲ ፈትኒ እዚ ትሰትዮ ማይ ድማ ብሓደ ግዜ ብሙሉእ ዘይኮነ ስቀስ እንዳበልኺ ሓንቲ ብርጭቆ እንዳገበርኺ ማለት እዩ እቲ ካልኣይ ተኣምራዊ ዝኾነ ነገር ድማ ናይ ፀሓይ ብርሃን እዩ ሰውነትና ፀሓይ እንትረክብ ድማ ሓንጎልና ኮርቲሶል ዝበሃል ሆርሞን የመንጪ እዚ ሆርሞን እዚ ድማ ብንግሆ እንድሕር ዳኣ ዘይተመንጪ ኮይኑ ሙሉእ መዓልቲ ደቢሩናን ደኺምናን ተሰላችናን ኢና ንውዕል ልገርም ነገር ድማ ንግሆ ፀሓይ ምርካብኺ ብዝገርም ነገር ድማ ናይ ንግሆ ፀሓይ ብምርካብኺ ንምሸት ወይ ድማ ንድሕር ሰዓት ሜላቶኒን ዝበሃል ሆርሞን ኣብ ሰውነትኺ ልክምንጨ ሓንጎልኺ ይዝዝዝ እዚ ክምንጭውን ከሎ ድማ ምሸት ድቃሰይ ኣብየክን ሰላማዊ ዝኾነ ድቃስ ረኺብኺ ንክድቅስ እውን ይሕግዘክ እዩ ስለዚ ልክዕ ከም ድቃስ ክንትትስኢ ወይ ሞችኮትኺ ካፊትኺ ፀሓይ ረኸቢ ወይ ድማ ደገ ብምውፃእ እኹል ናይ ንግሆ ፀሓይ ክተስተማቕርያ ኣለኪ ፀሓይ እኳ ክትረኽብ እንተደኣ ዘይኽእልኺ ደመናማ ተኾይኑ ትመዓልቲ እቲ ናይ ደገ ብርሃን ምርካብ ክለውዓሉ ዓብዪ ነገር እዩ ሰውነትና ተፈጥሮ ለኣነ ፍሊት እያ ሳልሳይ ድማ ናይ ዲጂታል ምርሓቅ እዩ ካብ ዲጂታል ክትርሕቕ ተለኺ ዝተፈላለዩ ጥቕምታት ክትረኽቢ ካብ ሶሻል ሚድያ ምርሓቕኺ ብጣዕሚ ብዙሓት ዝኾኑ ረብሓታት ኢኸ ትረኽቢ ስልክኺ ቲክቶክ ወይ ድማ ኢንስታግራም ዝተፈላለዩ ፕላትፎርምታት ክትኸፍትን ከለኺ ኣእምሮኺ ዝተፈላለዩ ነገራት ብምርኣይ ክትጨናነቂ ክትገብሩ እየ ዘለኺ በዚ ድማ ትኹረት ናይ ምግባር ዓቕምኺ እውን ዝወረደን ዝተሓተን ንክኸውን ይኽእል ክትገብሩ ዘለኺ ማለት እዩ ንግሆ ብስልኪ ብምርኣይ እንተደኣ ጀሚርኽዮ ድማ ሙሉእ መዓልቲ ኣይምሮኺ እውን ስልከምፂ ናበለክ ስለዝውዕል ስልከም ምርኣይ ኣብ ቲክቶክ ኣብ ኢንስታግራም ተፀሚድኺ ክትውዕሊ ልክዕ ከም ምድቃስ ክንትስእ ድማ ቢያንስ ተወሓደ ለሓደ ሰዓት ለኣክል ካብ ስልኪ ክትርሕቂ ኣለኪ እቲ ናይ ንግሆ ሰዓታትኺ ድማ ናይ ሙሉእ መዓልቲ ፕላን ብምውፃእ ድዩ ጸሎት ብምግባር ድዩ ምስ ባዕልኺ ብምንግጋር ድዩ መዓልትኺ ክትጅምርዮ እዩ ዘለኪ በዚ መንገዲ እዚ ክትጅምርን ከለኺ ድማ ውዕሎኺ ዝተሳኽዐን ካብ ድንግርግር ካብ ምባል እውን ወፂኺ ሰላማዊ ዝኾነ ውዕሎ ኢኽትውዕሊ ራብዓይ ነጥቢ ድማ ሰብነትኺ ምንቅስቓስ እዩ መብዛሕትአና ስፖርት ልበሃል ክመፀና እንከሎ ዳጂም ኸይድኻ ዝተፈላለዩ ነገራት ምስራሕ ይመስለና ነገር ግን ና ስፖርት እቲ ዋና ዕላማ ሓደ ምንቅስቓስ እዩ በቃ ብልተፈላለየ መንገዲ ምንቅስቓስ ክትንቀሳቐስ ከለኺ ድማ ሰውነትና ረሳሕ ዝውገደሉ ቦታ ስርሑ ንክሰርሕ ይኽተለዓልዮ ዘለኺ ሰውነትና ስራሕ ዝጅምር ድማ እስኺ ክትንቀሳቐስ ከለኺ እዩ 15 ደቂቃ ንባዕልኺ ጥራይ ድመዲብኺ ድማ ኣብ ገዛ
ክትዘል ትኽእል ኢኺ ክትንቀሳቐስ ትኽእል ኢኺ ውፅእ ኢልክ ናብ ዝኾነ ቦታ እውን ክትምለስ እንከለኺ እዚ በዕሉ ስፖርት እዩ ዋና ነገሩ ምንቅስቓስ እዩ ልድለ ምሻይ ድማ ናይ ስቕታ ሓይሊ እዩ ለንእሽተይ ሰዓታት ንግሆ ተሲኢኺ ድማ ብስቕታ መዓልቲ ክጀምር እዮ ጸልይ ስቕ ብምባል ትኹረት ኣብ ባዕልኺ ብምስብሳብ ጥራይ ስለ ዝስምዐክ ስምዒት እውን ኣብ ወረቐት ብምፅሓፍ ብስቕታ መዓልቲ ክጀምር እዮ ክሳክዕልኺ ትደልዮም ዕላማታት ድማ بعين حلينا خندات تملكتخي سقلخي بصمونا مس بعلخي أدامتي نوعلخي جيزيون هابي إذا لممد إذا كتكبرن كلا خرجاجي مقدمة نعلا مع خزت أنا أخي دس زول معلتون نكتو علي حق زكيو خنياتو علامة أخي بنجوها خستاوي سخلقي تاي كتسرحي كم زقب أكون بلانوت إخي ودي أغسل زلقي وعلا خون بتنين جوه سلازم الرح كاود جنكتي كاود خامون زوت أخي أختخوني اتا شرشيتنات ودما اتزخاودك سرح قديم خبنوكو ودي سرحي اذا كتكبرن كلخ دما نغو نقيح خسلا زلقي اتخبي سرح قديم خمسرحقي نوعلقي فوق يسكي يزوعل سلازي اتتخرتن قلباتن زرليو سرح انت داهاليكي قديمقي كنا كيدخمقي تحديثن دهالو سونتقي بمسرح جمري اذا سرح اذا خبيد يولو الخيو سرح بنغو كتودن كلخ دما اذا سمعك دستا مولو معلت تحوكيسخن فخسي لك وعلن ون يحجزك أيو شاو عينت ودما أو مرخ ممتقاب نقول كتسعين كاللغي أو مرخي كل نجار نايم حزن نايم قبالن عقم اللو أبزو نقول ساعات زي التنبويو نجار التسمعيو نجار دما نايت حساس ومن قدغي بدعم يزغيرو إذا سلازخونا دما استفلاليو نعخي نهيوات قزعوي يخون زتقمخون استفلالي بودكاست تاتريو سبكات كون يخل بجا هيوات غكل وتاكي حدا درجة حف كبلك زخل نجرات بمسمع معلت خجمري ناي سوات وقع كم مسمع دما هيوات قزقيرو نجرات تخرت أو هيوات قزقيرو نجرات تخرت بمجوار استفلالي تقمتي مزحف بمنباو كون يخل ترخاتات كون يخل يتقمنو يوم اللي ختحاسو يوم الهيوات بمسمع تبقوا معلتن تبقوا هيواتن كتنبرون يحجزك أيو بتحساس باخون اندال عالخ اختخادي شامناي نتو دما بزو حلماي نفس خام حصاوي እዚ ነገር እዚ ብጣዕሚ ቀሊል ይመስለና ንመብዛሕተና ነገር ግን ብዙ ሕልማይ ንግሆ ተሲኢና ምሕፃብ ብጣዕሚ ዝተፈላለዩ ጥቕምታት እዮም እኒአዎ ብዙ ሕልማይ ሰውነትና ምሕፃብ ድማ ኣብ ሰውነትና ዘሎ ናይ ደስታ ሆርሞን ንክውስኽ እዩ ዝሕግዘና እዚ ብምግባርና ድማ ሙሉእ መዓልቲ ሕጉሳትን ፍኹስ ኢልና ደስ ኢልና እውን ንክንውዕል ዝሕግዘና እዩ ብተወሳኺ እውን ሕማም ናይ ምክልኻል ዓቕምና እውን ዝለዓለ ንክኸውን እውን ብጣዕሚ እዩ ዝሕግዝ ታሽ ዓይነት ድማ ጥዕና ዘለዎ ቁርሲ ናይ ሙሉእ መዓልቲ እቲ ዝበለጠ ምግብና እዩ በዚ ድማ ሽኮር ዝበዝሖ ምግቢ ካብ ሽኮር ዝበዝሖ ምግብታት ከም ብምርሓቅ ዘይቲ ብዝተጠበሱ ምግብታት እውን ከም ምርሓቅ በዚ ድማ ንግሆ ሽኮር ዝበዝሖ ምግቢ ዝተጠበሱ ምግብታት ድዮም ዝተፈላለዩ ብዘይቲ ብሽኮር ዝተጠበሱ ምግብታት ክትበልዕን ከለኺ ዝገደደ ደኺምክን ክትውዕሊ እዮም ዝገብርኺ ስለዚ ድማ ናይ ንግሆ ቁርሲ ክውን ጥዕና ዘለዎ ፕሮቲንን ቅብኣት ዘለዎም ምግብታትን ተመገቢ ናይ ንግሆ ሰዓትኺ ንኣብነት እንቋቁሖ ኣቮካዶ ክኸውን ይኽእል እዚኦም ክትምገበን ከለኺ ድማ ሙሉእ መዓልቲ ዝተመጣጠነ ምግቢ ረኺብክን ሕጉስቲ ክንኩን እውን ክትውዕሊ እዩ ዝሕግዘኪ ብተወሳኺ ድማ ጥሜት እውን ቶሎ ንከይስምዐኪ ይሕግዙ እዮም ክትፈልጥዮ ዘለክ ነገር እንተሃልዩ ድማ ሓፍተይ እዞም 9 ልምድታት ብሓደ መዓልቲ ህይወትክ ይቕይርዎ እዮም ማለት ኣይኾነን ነገር ግን ደጋጊም ክዞም 9 ልምድታት ክትገብርን ከለኺ ሓድሽን ዝሓሸ ማንነትን ይፈጥረልኺ እዩ ሎምዓንቲ እዞም 9 እኳ ክተተግብር እንተዘይከኣልኺ ካብቶም ትኽእል እዮም 3 መሪፅኺ ክተተግብሪ ወስኒ ንስኺ ንባዕልኺ ክተመሓይሽን ከለኺ ድማ ኩሉ ኣብ ዙርያኺ ዝግነ ነገር ኣብ ጎንኺ ዘሎ ነገር ዝሓሸ እዩ ዝኸውን ስለዚ ኣብ ባዕልኺ ምስራሕ ጀምሪ ናሎምዓንቲ ዝነበሩና ሓሳባት እዚኣቶም እዮም ኣሕዋተይ ቀፃሊ تعينت فيديو كسر حلقة كم تدلي دما أو كومنت حفلي التدلي أقول حساب قبلكن زوججوية نشانالي حداش انت دا أخوين قي شانالي سبسكرايب بمقار بيت سابقوني أو زا شانال دي التفلالي فقراوي هواتن كم زيوم زولو أو هواتنا كن اللي ما مدوم زقبونا تقمت حساباتن تغنيلو شانالي سبسكرايب كيرخن أو كومنت بقات حساب تقمت علي هواتي دما عمي يزفت وكن يغني لي قد ألون دس بزبل بزتاكم فيديو كسكاب نراقب تشاو